سامان زیر رویں اڑا۔ اے نہ ما لنگی ما۔ لنگی ہے؟ ہاں۔ ای ادا تو بجا، ای جاگہ نی کجا دا مچینا ما پیدل شت کنی۔ اور راستہ۔ ما جند لنگے مردم چے نوجوانی بزیریتے کو۔ اے دل نہ بیڑ منا۔ ہاں؟ ہرچی بی بی بس جان شدگ جاگہ بی بی۔ گوڑا برابر ہیں۔ بند مند ایر کایاں۔ لیٹ ورانا۔ دست چا۔ ما رواں پشت کوئی من تیلانک دا۔ من تر چی تیلانک دیاں۔ تو ہن لیٹ داتا دو دنیگا۔ لوگا دل گوش ہے بری داغن تو کا، بری کوا چی جالا کا ہے۔ سنبھال وسر پاد دست مرچ گران ہے۔ موچی شنبے دکانا۔ بری تو تنگ کر لو۔ اے جول نہ نا؟ سائیکل ہے۔ ہما بچکنگی۔ شدا آپے، ادا برزا ما آپے ما چکم توستگاں۔ گپ درآیگا نہ، ما سک دیر پیداک انگو چنا، تقریباً 2 کلومیٹر ما پادانے پیداک ایں۔ اے جاگہ یار من اتکیں، سنگت گوشی کہ پیسرا اے جاگہ آپے بیتا، بلے اے جاگہ نی انگو کوہ سنگ اتکاں، آپ اتکاں، اے جاگہ بار گپتا، بلے اے جاگہ کنڈشیں بچتا دنیگا۔ شوقیں جاگہے، اے جاگہ چونا مندے نیمگا ایں۔ او شوقیں کورے، وشیں جاگہے۔ اے پگلے۔ چے حال ہے پگل؟ او کہاں جا رہے ہو؟ چی بیتا؟ اڑے۔ ما چون ارادہ کتگ کہ دنگ رو جان شودے۔ بلے آپ نیستا، پدا من روگی چو۔ گورم بار گئے تو شی۔ ادا ہر جاہے کوہانی دمک استاں، اے دمکانی توکا آپ پیداک ایں۔ ایش ہم آئیگاں۔ گڑا ہمشیں گرمی نی رہیں۔ ہاں۔ دماغ اشتا۔ گوش موش درد نہ تئی؟ نہ، من درد نہ کنا۔ منی ہچ چیز درد نہ کن۔ بٹنے پھر بال کن۔ اے جان ششتنی روگا ایں وتی ٹکانہ سنگتانی کرا۔ و ایدا ہر جاہے چو گندے آپ روگا ایں۔ عمر گدار انا۔ عمر گدار فرمائے۔ زندہ ہما آپ گانڈو۔ طاقت رست سنگت۔ موتکاں موسم، موسم، موسم گوشے مئے میتگے۔ تو مایائے دمک و در پاہو وراں۔ رہن باں رنگراں سر پاہو وراں۔ رہن باں۔ او چو مبی دنیا مانی سنگتی مایل کتا۔ استاد، ما گوں ایشی چینا چہ ڈیلا نہ کناں، بل ترند کرانے، وا ترند ڈیلا بیت، چین درد کا، من چو کرانے۔ لیدر کہ شتگا تی لیدرن مٹے نی سوچے۔ واہ، تو تی فوٹو استاد کجا بنائیتگا؟ برات کا لیگر، نہ۔ دوستاں، اے پارٹیا۔